بسم الله میں پیا پڑھدا چایا میا ہاتھ سجاد سکینہ میں بسم اللہ چایا میت سجاد ایویں لکھی آئی کل لماوا او پیا گس کڑیاں دے چمدیاں نے اکبر دیا پھپیاں بسم اللہ کرا وین تمیو پیا کرنا چایا میاد سجاد سکینا ایویں لکھی آئی کل علماء او پیاں گز کڑیاں دے چمدیاں نے اکبر دیا پھپیاں بس قبلہ زیادہ دیر نہیں جڑا منو حک ملے ایک دے کور وین کرنا چاہنا زندانو ملے ہے جندی چھت کوئی نہیں میں بسم اللہ کراں زندانو ملے جندی چھت کوئی نہیں فجر دا ویلا ہویا پکھی پرواز کرنا میری چھوٹی سین ہولے لے پوچھیا سجاد سجاد ویر اے پکھی کیند پویند ہے میں رات روڑا لے امام ہولے ہولے آکھیا سکینا اے روزی دی تلاش پویند ہے بلوالا لے ہو جدہ دیگر ہویا پکھی ولے نا وات میری سین پوچھیا سجاد اے پکھی ہون کین پویند ہے میں دائی ماما کیا سکینا گرن ولے ویلین رو کیا کیا مدہ جایا کدال سا بھی ولسوں میں بسم اللہ کر رہا کدال سا بھی ولسوں میں دا رت روڑا لائی ماما ہولے لیا کیا سکینا ہر کے وال وجنے تہے نہیں وجن میں بسم اللہ کر رہا نیاز مولا ہک دائی کمین کرنے لگا کربلا مولا ایا میری سین پیو نو ملن آئی تے بابے دی موک گئی میں بسم اللہ کرا آج شام دا زندان پیو دھی نو ملے تے دھی دی موک گئی لیکن مولا کروٹ کروٹ جلن دے آشک سین کیمل پورا لے انہاں دے کوینے جدا شام دا زندان ملے آئی میری سین دی کیڑی آلت آئی او فرمائے دیں جی میں پکھی پھر دائے وچ پجرے تین نہیں ٹوٹ دی تار کفس دی او ودی نال دیوار دے ٹکرا مارے اتے دی حسین حسین بے کس میں بسم اللہ کرا بسم اللہ کرا مر گئی ہے سائر سائر